گوادر ءَ ہوار سرجمیں بلوچستان ءَ اولی ءَ چہ احساس محرومی ایں، بلے نوکیں گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءِ ملازمتانی سرا دزی چیری درقانونی وڑاں در صوبائی نودربراں بھرتی کنان ءَ مقامی وانندہانی نودربرانی حق تلپی کنگ بوہگا ایں۔ ہما ما ہچ وڑا منظور نہ کنیں۔ اے ہیالانی درشانی جتائیں سیاسی گل ءُ مقامی نودربراناں گوادر پریس کلب ءِ دیما برجاہیں زہرشانی ءَ چہ تران کتگ ءُ گوشتگ کہ بلوچستان ءَ اولی ءَ چہ احساس محرومی ایں، ادا قدرتی وسائلاناں بے دردی ءَ گوں لٹ ءُ پل کنگ بوتگ۔ ایشی ءِ مزنیں زر ءَ ٹرالر مافیا ءِ نیام ءَ باند جوڑ کنگ بوتگ۔ سی پیک ءِ مرکز گوادر ایں، بلے ایشی ءِ مضمرات ءُ فائدگ ءَ چہ ادا جہمنداں ہچ نہ رستگ۔ پوسٹ کتگ گوادر پورٹ ءِ تہا، صحیح ہے، آ گوادریاں اور بلوچستان ءِ توک ءِ مردماں تو افسوس ءِ گپ ہے کہ گوادر ءِ تہا تو برو اے گوادر پورٹ ءَ بچار کہ اسے ملازمت کہ اسے گوادریانی 10% بھی نہ۔ تو ما گوشگ لوٹاں ادا کہ سنگت آئی ءَ مزید گوشتگ کہ انوگاں گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءِ سرا مقامی تعلیم یافتہ نودربراناں ابید غیر مقامی مردماں بھرتی کنان ءَ آہانی روزگار ءِ سرا شپ خون جنگ بوتگ۔ ہما مارا ہچ وڑا منظور نہ ایں۔ آئی ءَ گوشتگ در دمگیانی بھرتیاناں ترندیں مذمت کنیں۔ درجہ 4 ءَ ہوار دگہ ملازمتاناں در دمگیانی بھرتی ءَ چہ مایوسی شنگ بوہگا ایں ءُ اے خطرناک جاورانی نیمگا روان بیت کاں۔ آئی ہما وہد ءَ تا ہر چیزے کہ در کے فرسٹ رائٹ ہمائنگے ما پیسر بار بار گوشتا، ما گوشتا سرزمین سرا ہر وہد ءَ کہ آئی ءِ کسی ءِ پت ءِ پیرک ءِ اگر پاد ایر آں، فرسٹ رائٹ ہمائی ءِ گے۔ نوکیں گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءَ مقامی تعلیم یافتہ بے روزگار نودربراناں نظر انداز کنان ءَ بھرتی ءِ عمل برجاہ ایں، چریشی ءَ خطرناک نتیجگ برآمد باں۔ گوادر ایئرپورٹ ءَ پد نوں نیو گوادر انٹرنیشنل ایئرپورٹ دومی مزنیں پروجیکٹ ایں، ہما سرجم بوہگ ءَ رستگ۔ ایشی ءِ آپریشن ءِ واستہ مردمی قوت ءِ بھرتی ءِ عمل بندات کنگ بوتگ، بلے افسوس ءِ جاہ ایں ہیکا ٹیسٹ انٹرویو ءَ ہوار گوادر ءِ نودربراں نظر انداز بوتگاں ءُ در مقامی نودربر درجہ 4 ءَ ہوار دگہ ملازمتانی بھرتی کنگ بوتگاں۔ کہ اشاں اخبارا داتا، نا اشتہار داتا، نا دگہ استیں پبلک ءَ را معلوم بوتا کہ بھئی ایوڑیں استیں پبلک نوٹس داتگے کہ بھئی ادا شما بیائے اے جاگہ ءَ مرچی یا انٹرویو بیگا، ٹیسٹ بیگا یا ایشاں وتی من مانی او کتا۔ ما تمامیں آئی ءَ گوشتگ کہ بنجاہی ادارہاناں بلوچستان ءِ کوٹہ ءَ ہر وہدا نظر انداز کنگ ءَ ہاسیں ءُ سفارشی مردم بھرتی بوتگاں۔ آئی ءَ گوشتگ کہ جمہوری مزاحمت اختیار کنان ءَ بیوکی بھرتی ءِ گرودار ءِ کوشست کنیں ءُ نیو گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءِ بندات ءِ نیام ءَ ادا مقامی مردمانی مڈی ہم ہواراں، بلے روزگار ءِ ہبر کئیت گڑا آ مئے چکانی واستہ نیاں۔ مئے نودربرانی روزگار ءِ سرا ڈاکہ جنگ بوہگا ایں۔ لٹ آپ جن لٹ نک پہ زمین ءَ۔ و ہر روچ مئے نوجوان نوکری ءِ آماچ ما ندیستگ۔ ما ندیستگ کہ یک ورناہے مرچی گوادرے یک سٹی سرا ایریں۔ ما ضلع گوادر ءِ ملازمتانی سرا مقامی نودربراں نظر انداز کنگ ءُ حق ءِ پادمالی ءَ چہ دارگ ءِ واستہ ہرچ وڑیں زہرشانی کنیں۔ اے موہ ءَ آدم بخش، ناگمان، عبدالحمید انجینئرز ہم ہوار بوتگاں۔